ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىلەرگە ئەنگلىيەلىك سىياسىي سوتسىيولوگ چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىدىن لېكسىيە ئاڭلىتىمىز. تۈنۈگۈنكى كەلگەن يېرىمىزدىن باشلايمىز. قەشقەرىيەگە بىر قېتىم ھەربىي يۈرۈش قىلىشقا قوشۇلدى. چار رۇسىيە ۋە كىچىك سكوبېليېۋنى بۇ ھەربىي يۈرۈشكە قوماندانلىق قىلىشقا تەيىنلىدى. 1874-يىلنىڭ ئاخىرى ئۇرۇش تۇمانلىرى بەختكە قارشى ئاتىلىق غازى ياقۇپ بەگنىڭ بېشىغا قاراپ سۈرۈلۈپ كېلىشكە باشلىغان. 1874-يىل ئېسىڭلاردا بولسۇن. كۆزەتكۈچىلەرنىڭ ھەممىسى ئەمدى ئۇرۇش تۇمانلىرى ياقۇپ بەگنىڭ بېشىدا دەھشەتلىك پارتلايدىغان بولدى دېيىشكەن ئىدى. شۇڭا بۇ ئىشقا ئەنگلىيە ئارىلاشسا، ياقۇپ بەگنى ھالاكەتتىن قۇتۇلدۇرۇپ قالالايدۇ. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ۋەتەنداش. بۇ ئىشقا ئەنگلىيە ئارىلاشسا، ياقۇپ بەگنى ھالاكەتتىن قۇتۇلدۇرۇپ قالالايدۇ دېگەن سادا ناھايىتى كۈچىيىپ كەتكەن ئىدى. ئەمما ئەنگلىيەنىڭ پەيتكە قاراپ ئىش قىلىدىغانلىقىمۇ ناھايىتى ئېنىق ئىدى. دېمەك، ئەنگلىيە پۇرسەتپەرەسلىك قىلدى. ئەنگلىيەنىڭ ھىندىستان تۇرۇشلۇق باش ۋالىيسىنىڭ بۇ مەسىلىگە ئاكتىپ ئارىلىشىش ھەققىدە تەكلىپ بەرمىگەنلىكى جەزمەن بولۇپ قالدى. دېمەك، ئارىلىشايلى دېمىدى ئەنگلىيە. بىتەرەپ رايون بەلگىلەشنى مەقسەت قىلغان گرانۋىللى گورچاكوف سۆھبىتىنىڭ مەغلۇپ بولغانلىقى ئەنگلىيەنى شەرتنامە ئىمزالاش چارىسى بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىشقا بولمايدىغانلىقىغا ئىشەندۈردى. بۇ يەردە گرانۋىللى گورچاكوف، بۇ گورچاكوف رۇسىيەلىك بولسا كېرەك، گرانۋىللى ئەنگلىيەلىك بولسا كېرەك، شەرتنامە ئىمزالىشىدۇ. ئەمما قەشقەرىيە رۇسىيەنىڭ چاڭگىلىغا چۈشۈپ كەتكەن تەقدىردىمۇ، بىزنىڭ بۇ يەردىكى مەنپەئەتىمىزنىڭ چەكتىن ئاشقان ۋاسىتىلىرىنى قوللانمىساق بولمايدىغان دەرىجىدە زىيانغا ئۇچرىشىمۇ تېخى ئانچە ئېنىق ئەمەس ئىدى. چارلىز بولگېر دەۋاتىدۇ. شۇنداق قىلىپ، رۇسىيەنىڭ ھەربىي يۈرۈش قىلىشىغا يول راسلانغان ئىدى. گېنېرال كاۇپمان بىلەن گېنېرال سكوبېليېۋ بۇ قېتىمقى زەربىنىڭ ھەم شىددەتلىك، ھەم ھەل قىلغۇچ خاراكتېردە بولۇشىغا كاپالەت بېرىش ئۈچۈن ھەممە تەييارلىقلارنى پۈتتۈرۈپ، تەق قىلىپ قويغان ئىدى. 20 مىڭ كىشىدىن ئوشۇق رۇسىيە قوشۇنى ئۇدۇل ياقۇپ بەگنىڭ دۆلىتىگە قاراپ يولغا چىقتى. دىققەت، ۋەتەنداشلار، دىققەت! ياقۇپ بەگ ئەمدى ئۆزىنىڭ قوشنىسىغا بىر ئاز يول قويماقچى بولغان بولسىمۇ، لېكىن كېچىككەن ئىدى. ئۇ ئۆزىنىڭ قوشۇنىنىڭ ھەممىسىنى قەشقەر ئەتراپىغا يىغدى. ئۇنىڭ ئوغلى قوماندانلىق قىلغان يەنە بىر تۈركۈم قوشۇن ئاقسۇغا ئورۇنلاشتى. بۇ ئىشنىڭ نەتىجىسى توغرىسىدا ئىككى خىل پىكىرنىڭ بولۇشى مۇمكىن ئەمەستەك قىلاتتى. زەربە بېرىلمەكچى بولغان ئوبيېكتنىڭ يەنە بىر نەچچە ھەپتىلىكلا كۈنى قالغاندا، تۇيۇقسىزدىن يۈز بەرگەن بىر ۋەقە رۇسلارنىڭ دىققىتىنى باشقا تەرەپكە بۇرۇۋەتتى. تارىخ مانا مۇشۇنداق بولدى. قوقاندا پارتلىغان قوزغىلاڭ ياقۇپ بەگنى ھالاكەتتىن قۇتۇلدۇرۇپ قالدى. گەرچە رۇسلار بۇ قوزغىلاڭنىڭ ئېغىرلىق دەرىجىسىنىڭ ئۆزلىرىنىڭ قەشقەرىيەگە قاراتقان ھەربىي يۈرۈش قىلىش پىلانىغا توسقۇنلۇق قىلالىغۇدەك دەرىجىگە يەتكەنلىكىنى ئەزەلدىن ئېتىراپ قىلمىغان بولسىمۇ، ئەمما چېگراغا ئەۋەتىلگەن ھەربىي قوشۇنلار تەدرىجىي يوسۇندا قايتۇرۇپ كېتىلدى. قەشقەرىيە چېگراسىغا ئەۋەتىلگەن ھەربىي قوشۇنلار تەدرىجىي ھالدا قايتۇرۇپ كېتىلدى. نارىنغا قاراپ يولغا چىقىشقا بۇيرۇق ئالغان قوشۇنلارمۇ تەھدىتكە ئۇچرىغان ئاساسلىق ئىككى شەھەردە تاشكەنت ۋە خوجەنتتە قالدۇرۇلدى. گەرچە بۇ ۋەقە قەشقەرىيە تارىخىنىڭ بىر قىسمى بولمىسىمۇ، لېكىن بۇ دۆلەتكە ئىنتايىن پايدىلىق رول ئوينىدى. بۇ ۋەقەنى ھەقىقەتەنمۇ شۇ دۆلەتنى قۇتۇلدۇرۇپ قالدى دېيىشكە بولىدۇ. دېمەك، مۇشۇ يەردە چار رۇسىيە قەشقەرىيەگە كىرەلمىدى، ئۇرۇش ئاچالمىدى، چۈنكى قوقاندا قوزغىلاڭ كۆتۈرۈلدى. مۇشۇنىڭ تارىخى، شۇ ۋاقىتتىكى ئەھمىيىتى ۋە بۈگۈنكى ئەھمىيىتى بىلەن، يا ئۆزىنىڭ مەنتىقىسى بويىچە بىر تەھلىل قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. شۇڭا بايانىمىز مۇشۇ يەرگە كەلگەندە بۇ ئىشنى قىسقىچە بايان قىلىپ ئۆتسەك، بەلكىم ئالقىشلانماي قالماس. خۇدايارخان ئۆزىنىڭ ئەشەددىي دۈشمىنى ۋە ۋەزىرى ئالىمقۇل 1865-يىلى ئۆلگەندىن كېيىن، بىر قىسىم مۇرىتلىرىنىڭ تىرىشچانلىقى ۋە رۇسلارنىڭ ياردىمى بىلەن ئۆزىنىڭ قوقەنگە بولغان ئىگىدارچىلىق ھوقۇقىنى يەنە ئەسلىگە كەلتۈرۈۋالدى. ئۇ شۇ يىلدىن باشلاپ 1875-يىلغا قەدەر ئەمەلىيەتتە ۋە قانۇنىي جەھەتتە قوقەن پادىشاھى بولدى. مۇشۇ 10 يىل جەريانىدا ئۇ بىر قانچە قېتىم رۇسلار بىلەن ۋە ئۆز پۇقرالىرى بىلەن بولغان ماجىرالارغا ئارىلىشىپ قالغىنىغا قارىماي، قوقەننى پايتەخت قىلىپ، قوقەننىڭ غەربىي قىسمىدا ئاتاقتىكى مۇستەقىللىقنى ساقلاپ تۇرالىغان بولسىمۇ، لېكىن مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن كىشىلەرنىڭ رايىدىن چۈشۈپ قالدى. خۇدايارخان. بىزنىڭ بىلىشىمىزچە، ئۇ ئۆزىنىڭ قوشنىسىدىن ياخشىراق ئىدى. ئەمما ئۇنىڭ دۆلىتىدە بىر تەرەپ ئۇنى رۇسىيەنىڭ قورالى دەپ ئەيىبلىسە، يەنە بىر تەرەپ رۇسىيەدە ئاگېنتلىرىنىڭ كەينىگە كىرىپ، ئۇنى دۆلەتنى قۇدرەتلىك رۇسىيەگە قارشى نەتىجىسىز كۈرەشكە تارتىپ كېتىۋاتىدۇ دەپ جار سېلىشاتتى. پۈتۈن دۆلەتتە خۇدايارخانغا قارشى نارازىلىق كۈچىيىپ كەتتى. قىپچاق يېغىلىقى پارتلىغاندا، ئۇنىڭ پۇقرالىرى يېغىلىقتىن پايدىلىنىپ، ئۇنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلاشقا كىرىشتى. رۇسلار دەسلەپتە بۇ ئىشقا تەخت تالىشىش يۈزىسىدىن بولغان ماجىرا دەپ ئانچە ئېتىبار قىلمىغانىدى. ئىسيانچىلار تېخى خۇدايارخاننىڭ تۇنجى ئوغلى نەسىردىننى تەختكە يۆلەپ چىقاردى. ئۇ رۇسىيەگە دوستانە مۇئامىلە قىلىدۇ دەپ قارىلىدىغان ۋودكا ھارىقىغا بېرىلىپ كەتكەن بىر ياش بولغاچقا، ئانچە خەۋپلىك ئادەم ھېسابلانمايتتى. ئەمما بۇ قورچاق ھۆكۈمراننىڭ كەينىدە ئۇنىڭ قوقەندەك كىچىك بىر دۆلەتنىڭ پادىشاھىدىنمۇ مەشھۇرراق كىشىلەردىن بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىدىغان ئادەملەر بار ئىدى. بۇلارنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغىنى خۇدايارخاننىڭ خوتۇن تەرەپ تۇغقىنى، ئاساسلىق ھەربىي ۋە مەمۇرىي باشلىق ئابدۇراخمان ئاقتېبەچى ئىدى. بۇ كىشى خۇدايارخاننىڭ ئەينى يىللاردىكى قىپچاق ۋەزىرى مۇسۇلمانقۇلنىڭ ئوغلى ئىدى. خۇدايارخاننىڭ بۇ ئىتتىپاقداشلىرى رۇسىيەنىڭ بىتەرەپ بولۇپ تۇرىدىغانلىقىغا ئىشەنمەيدىغانلىقى ياكى ئۆزلىرىنىڭ ۋەتەنپەرۋەرلىكىنىڭ تۈرتكىسىدە قوقاننىڭ قۇللۇققا چۈشۈپ قالغان قىسمىنى ئازاد قىلىش ئۈچۈن كاۋپمانغا ئۇرۇش ئېلان قىلدى. چېگرا ئازاد قىلىش ئۇرۇش ئېلان قىلدى. چېگرا رايونلار بۇنىڭغا دەرھال ئاۋاز قوشتى. شۇنىڭ بىلەن تاشكەنت بىلەن خوجەنتنىڭ ئارىلىقىدىكى قاتناش ئۈزۈلۈپ قالدى. رۇسىيە ئىشغالىيىتىدىكى رايونلار بىر مەھەل تازا قالايمىقانلاشتى. قوقان قوشۇنلىرى جىددىي ھۇجۇم باشلىماي ئىككىلىنىپ تۇرۇپ قالدى. مۇشۇ چاتاقتا ھەمدە تاغلىق رايونلاردا قىلچىمۇ پايدىسى يوق بۇلاڭچىلىق بىلەنلا بولۇپ كېتىپ، ۋاقىتنى ئىسراپ قىلىۋەتتى. ھەي، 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 ھەي. قوزغىلاڭچىلار ئەگەر تاشكەنتكە ياكى خوجەنتكە يەنە بىر قېتىم تېز ھەرىكەت قوللانغان بولسا، بۇ قېتىمقى قوزغىلاڭ ئېھتىمال مۇۋەپپەقىيەت قازانغان بولاتتى. تارىخ كىچىككىنە بىر يەردىن باشلىنىدۇ، شۇنداقلا تارىخ كىچىككىنە بىر يەردىن كېتىپ قالىدۇ، ئاندىن كېيىنكىسى تارىخ ئەمەس، تارىخنىڭ ماتېرىيال دۆۋىسىگە ئايلىنىدۇ. سىياسەت دەقىقە ئىچىدىكى نەرسىدۇر. بۇ قېتىم قوزغىلاڭ ئېھتىمال مۇۋەپپەقىيەت قازانغان بولاتتى. بۇخارا مۇشۇ ھالقىلىق پەيتتە ئۇرۇشقا قاتنىشىش مۇمكىن ئىدى. ياقۇپ بەگنىڭ جەڭگىۋار روھىمۇ غەپلەت ئۇيقۇسىدىن ئويغىنىشى مۇمكىن ئىدى. يەنى قوقان غەلىبە قىلغان ھامان. ئەمما ئىشلار ئۇنداق بولمىدى. مانا مۇشۇ. ۋەھىمە ئىچىدە قالغان رۇسلارمۇ پەيدىنپەي ھوشىغا كېلىشتى. پولكوۋنىك سكوبېلېۋ ئۆزىنىڭ كازاك چەۋەندازلىرىنى باشلاپ كېلىپ، پۈتۈن چېگرانى ئاختۇرۇپ چىقتى. خوجەنت بىلەن تاشكەنتنىڭ تېلېگراف ئالاقىسى ئەسلىگە كەلتۈرۈلدى. توپىلاڭچىلار ئۇزۇنغا قالماي پاك-پاكىز تازىلىۋېتىلدى. خۇدايارخانغا ئەگىشىپ قاچقان قاچاقلار ئارقا سەپكە ئەۋەتىپ بېرىلدى. ياردەمچى قوشۇنلار تېزلىكتە يۆتكەپ كېلىنىپ، قوقەنگە قىلىنغان ھۇجۇمغا قاتناشتۇرۇلدى. بۇ يەردە ماۋۇ نۇقتىنى تەكىتلەپ قويساقلا كۇپايە قىلىدۇ. نەسىردىن ۋە ئاقتەپەچى تەرەپدارلىرى مەھرام ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن باشقا كىچىك جەڭلەردە مەغلۇپ بولغاندىن كېيىن سۈلھى تەلەپ قىلىشتى. سۈلھى قوبۇل قىلىندى، ئەمما قوقەن رۇسىيەنىڭ پەرغانە ئۆلكىسى بولۇپ قالدى. پولكوۋنىك سكوبېلېۋ قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ گېنېرال مايورلۇقىغا ئۆستۈرۈلدى ۋە مەھرام ئۇرۇشى نەتىجىسىدە سانت گېئورگىي كىرېست ئوردېنىغا ئېرىشتى. بۇ ۋەقە ئادەتتە قوقەنلىكلەرنىڭ رۇسىيەگە قارشى 1875-يىلىدىكى ئۇرۇشى دەپ ئاتىلىدۇ. شۇنىڭدىن ئېتىبارەن بۇ ئۇرۇش مۇھىم بىر دەۋرنىڭ بەلگىسى بولۇپ قالدى. ئەمەلىيەتتە، ئاتىلىق غازى ياقۇپ بەگنىڭ مەغلۇبىيىتىمۇ مۇشۇ كۈندىن باشلىنىدۇ دېسەڭلار بولىدۇ، ۋەتەنداشلار. بۇ ئۇرۇش قوقەنلىكلەرگە ۋە ئاسىيالىقلارغا ئەگەر بىردەك ھەمكارلاشقان ۋە تەشكىللىك ھەرىكەت بولمىسا، ئەركىنلىككە چىقىش يولىدىكى ھەرقانداق ئىستەكنىڭ زادىلا ۋۇجۇدقا چىقمايدىغانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. مانا بۇ تارىختىن خۇلاسە.